بو قراردادلاردا کی، به واسطه و با استناد به وکالت‌نامه بیر قراردادی باغلانیر، فرق ائله‌میر. قرارداد بیع اولا، یا همین خرید و فروش، یا قراردادهای اجاره‌نامه، یا قراردادهای مشارکت در ساخت، کی، هامیسی جزو قراردادهای لازمدیرلر. اونلاردا صرفاً وکالت‌نامه ایله کی، قرارداد باغلانیر، گرک بیر نئچه نقطه‌یه دقت ائله‌یک. اولی بودور کی، اولاً اصالت وکالت‌نامه‌نی استعلام ائله‌یک. حالا وکالتین استعلامی اصلی‌سی بو شرایطده‌دیر کی، بیز او دفترخانادان کی، وکالت‌نامه صادر اولونوبدور، اورادان استعلام ائله‌یک. حالا اگر دفترخانا احتمالاً همکاری و یا مساعدت ائله‌مه‌دی بو زمینه‌ده، بیز ائله‌یه بیلریک کی، موکله دئیک کی، بیر دنه درخواست رونوشت ائله‌گینن و دفترخانا دا او زامان موظفدیر بو رونوشتی وئره. حالا بیز وکالت‌نامه‌نین اصلیتین استعلام ائله‌دیک. بو کی، مشخص اولدو، اصلی‌دیر. ائله‌یه بیلیریک قراردادیمیزا اقدام ائله‌یک.